دروت درہبات۔ شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خان ءُ شر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، غم ءُ گڑتی مگندات ات۔ چونائی ءَ بلوچستان ءِ ہمک زید، ہاس کن مکران ءِ ہمک زید، ہمک دمگ زیبدار ءُ ڈولداریں۔ بلے ہور ءُ باران ءِ وہدا اد ءِ زید ءُ دمگ باز زیبدار بیت۔ مرچی ہم موسم انت، گوات انت، ہور انت۔ ہورا چہ پد ما جہد کنیں کہ شمارا یک انچیں جاگہے ءَ بہ بریں، آئی ءِ سیلا بہ کنائینیں کہ آ جاگہ زید ءُ ندارگانی سوب ءَ وتی مٹ ءُ درور وت انت۔ جی ہو، شما اے زیدا کہ گندگا ہے، دیما اے کوہانی دمگا کہ ما روگا ہیں، مئے دیما انت جمیگ۔ جمیگ پل آباد ءِ یک سیل ءُ ندارگی جاگہے کہ ادا چہ دور دورا مردم کاینت سیل ءُ ندارگا۔ اے چہ پل آباد شہرا کساس 5 کلومیٹر یا 6 کلومیٹر بی، بلے چونکہ اے جاگہ برزگ انت، کوہانی تہا انت، کسانیں گاڑی نہ رونت۔ وہدی زمانگاں مردم پادانی ءَ شتگ انت، ہرانی سرا شتگ انت، موٹر سائیکلانی سرا شتگ انت، بلے مرچی باندا گاڑیانی گاڑی اے جاگہ ءَ رونت سیل ءُ ندارگ ءَ۔ وہدے کہ ہور بی، اے شیپا کہ شما گندگا ہے، اے شیپ چا دیما چہ کلبرا سر ریچیت ءُ جمیگا کیت ءُ کسے ادا مزنیں ہار ءُ بارے کنت۔ جمیگا کہ مردم پکنکا رونت، جیڑہ اش انت کہ اودا دار نیست۔ نوں مردم جہد کنن کہ ہمدا راہا کہیرانی دگہ درچکانی داراں ببرنت، ہشکیں شاہ است آہاں ببرنت۔ ما ہم جہدے کنیں کہ وتی پکنک ءِ واسطہ ادا چہ لہتے دار ببریں گوں ءُ اودا آس روک بکنیں، ورگ بگرات۔ اے ہمے جمیگ ءِ شیپ انت کہ ما روگ ءَ ایں۔ اے کسانیں شیپے نہ ایں، وہدے کہ ہار کا، مزنیں ہارے کاریت۔ ایشی توکا، اے شیپ ءِ تہا دگہ چوشیں درچک ءُ دارے نیست، البتہ گونک ادا است انت، کہیر است انت ءُ دگہ لہتے درچک انت۔ ایشی دوئیں نیمگا کوہ انت کہ شما دیت کت کن ئے ءُ چوشیں یک راہے نیست انت، بلے اے ہمے شیپ انت کہ مردم گاڑیانی سرا چمے شیپا رونت۔ انوں اے راہ سک شر انت، بلے باز وہدا کہ باز ہور بی تو ادا ڈل ءُ ڈوک بی۔ ءُ چونکہ ادا عام مردمانی، لس مہلوک ءِ ہر روچی روا ءِ جاگہ نہ انت، تو ایشی باقاعدہ یک چوشیں راہے نیست انت کہ مردم شت کت بکننت۔ تو ادا گیشتر 2000یں گاڑی یا مزنیں گاڑی اے راہ ءَ رونت، وہدے کہ کسی ءَ پکنک ءَ روگی بی۔ نوں ما وتی ہما پوائنٹ کہ مارا اودا رسگی ایں، بزاں جمیگ ما نزیک کتا، شما دیت کت کنے کہ چہ دور ءَ، بلکہ نزیک ءَ امبانی درچک ظاہر ءَ، موسم ہم باز وشیں، جمبری ایں۔ اے ہمے جاگہ ایں، پکنک پوائنٹ ایں کہ ما شمارا اے جاگہ بریں ءُ اے جاگہ بابت ءَ یک روچے پیسر، لہتے روچ ءَ پیسر، بلکیں ایشی واہند ءِ من انٹرویو کتگ ات ءُ وتی یوٹیوب چینل ءِ سرا ایر کتگ ات۔ مرچی ما شمارا اے پکنک پوائنٹ ءِ بابت ءَ ہم گیشتر سرپدی دیں۔ اے ہمے باگ ایں واجہ عبدالرحیم ءِ جمیگ ءِ کہ آئی ءَ جوڑ کتگ، پشت ءَ شما دیست کت کنے کہ آئی ءِ بستگیں لوگ آں، بلے مرچی باندا پرشتگ آں۔ ما شمارا اے لوگاں ہم پیش داریں، اے درچکاں ہم پیش داریں ءُ ایشی سندات ءَ کہ ایشی ءَ سندات کتا، اے یکیں مرد ءَ کتا۔ ادا اتکگ جاہ منند بوتا، آئی ءَ اے جاگہ زیبدار کتگ۔ جمیگ ءِ پوائنٹ باز کوہنیں جاگہے، تاکہ منا ہوشکا اے جاگہ استیں، یا وہدے ادا یک انجیر ءِ درچکے بوتا ءُ انگت ءَ استیں، یک دو کنر بوتگاں۔ ادا مردم پکنک ءَ اتکگاں ءُ چونایا اے راہ ءَ شما اے شیپ ءَ گندگا ئے، اے شیپ ءَ چہ مردم گوستگاں، آ دیما کہ کوہ ظاہریں، ہمے کوہ ءَ چہ مردم سر کپتگاں ءُ آ دیما کلبر ءَ شتگاں۔ شکار ءِ ہاترا شتگاں مردم، اودا کہ استیں پیش ءِ برگ ءَ شتگاں۔ نوں اے یک پکنک پوائنٹ۔ اے امباں شما گندگا ئے، اے مرچیگا چہ 20 یا 25 سال یا 18 سال ءَ پیسر، کماشیں مردے واجہ عبدالرحیم کہ آئی عمر 80، 85 سال انت کہ آ اتکا ادا جاہ منند بوتا ءُ آئی ءَ ادا کشت کشاری کتا ءُ اے امب کشتگ۔ اے آپا شما گندگا ئے، اے آپ نلے آپ نہیں کہ انچو کہ سیوریج لائن بی، یا آپ ءِ دگہ سسٹمے بی، اودا آپ آرگ بی۔ اناں، اے آپ ہمے کوہ ءَ چہ در اتکگیں چمگاں۔ اے بچار سندات چنچو زیبداری ءِ گوما اے سندات کنگ بوتگاں۔ اے واجہ عبدالرحیم ءِ لوگاں کہ نوں کپتگاں، پرشتگاں، آئی ءَ گوں وتی زہگاں بستگ ات۔ آ موٹر سائیکل کہ ایر ایں، اے موٹر سائیکل ءِ واجہ عبدالرحیم ءِ کہ ادا وہدے امباں سرچینت، آ ہمے امباں زوریت و شہرا بارت بہا کنگ ءِ واسطہ۔ اور باران بی، چونکہ جمبری بی، گڑا آ نہ روت۔ بلے ہمک دو روچ سرا، سئے روچ سرا اے امباں سرچینت و بارت بازارا۔ بازارا امبانی نیاد انچو باز نہ ایں، یک سیرے 100 کلدارا واجہ عبدالرحیم اے امباں بہا کنت۔ بلے وہدے کہ ما آئی ءَ گوں گپ تران کت، آئی ءِ شکایت اش ات کہ ادا من محنت کناں، من ایوکا نشتگاں، بلے باز وہدا شیطانی گونڈو کایاں، بچک کایاں تو ہمے امباں سندنت و بغیر اجازت ءَ براں۔ نوں ما روگا ایں واجہ ءِ کسیں لوگا و ہما جاگہ کہ آئی ءِ ٹکانہ ایں، نندگ ءِ جاگہ ایں، ما شمارا پیش داریں۔ و شاباش ایں اے کماش ءَ کہ اے عمر ءَ انگت آئی ءَ وتی ہمت دور نہ داتا و شپ ءَ روچ ءَ اے کوہ ءَ نشتا و مردمانی واسطہ یک تفریح ءِ جاگہے جوڑ کتا۔ اے ادا کہ اے واجہ عبدالرحیم کہ سرکپگا ایں، آئی ءِ لوگاں اے بستگ انت۔ اے اشت ءِ و ڈوک ءِ لوگاں آئی ءَ گوں وتی زہگاں بستگاں۔ لہتے سالا چہ پیسر شما دیست کت کنے جوانیں باگاں، باناں، بانانی کنگرواں۔ شرمندہ، اے جاگہ کہ ما اتکگیں، ایشی ءَ گوشاں جمیگ۔ اے واجہ عبدالرحیم ءِ جاگہ ایں، باگ ایں واجہ عبدالرحیم۔ او اے کوہ ءِ تہا کسیں یک باگے جوانیں جوڑ کتا۔ ما شمارا اے باگا پیش داریں، ایشی تہا امب استاں، ایشی تہا مچ استاں، دگہ ہم درچک استاں کہ واجہ ءَ کشتگاں۔ او مستریں گپ اش انت کہ ادا چہ یک کور کہ جمیگ ءِ یک شیپے گوزی، واجہ ادا سندات کتا، ما شمارا پیش داریں، ایشی ڈنگر جتا۔ او مزنیں وڑیا کہ استیں شر محفوظ کتا۔ جی او شرپ منداں، اے ہمے لوگاں واجہ عبدالرحیم کہ شما کساس دیستا، اے ہمے شیپیں جمیگ ءِ اے کوہ، کوہ بچار چنچو زیبداراں۔ اشانی نقش و نگار، ایشانی ڈولداری۔ اے ہمے لوگ انت واجہ عبدالرحیم ءِ کہ دو بان انت کہ آئی ءَ گوں وتی زہگاں بستگاں۔ لہتے وہدا واجہ عبدالرحیم ءَ یلہ داتگاں لہتے سال ءِ واسطہ۔ او ادا سکی نامیں مردے ءَ گوں بوتگ چیزے وہدا اے باگ و اے لوگ۔ ایشی ءَ چہ بعد واجہ حاصل نامیں مردے ءَ ہم کسیں امب و باگ پاریزتگاں، سنبھالتگاں۔ تقریباً 4-5 سال ءَ، 4-5 سال ءَ پد گڑا واجہ عبدالرحیم وت اتکا۔ اے واجہ عبدالرحیم ءِ نندگ و وپسگ ءِ جاگہ ایں، بان ءِ سرا آپ داشتا۔ و ادا کستیں واجہ ایر کیت و جہلا روت و وتی آپا بندی و ڈگارا آپ دنت امبانی۔ و ایشی کشا اے کوہ رہیں، اودا ڈنگر جتا و پدا یک سنداتے بندگ بوتا۔ واجہ عبدالرحیم ءَ وتی گند و نند تہا گوشتگ کہ ادا سندات بایدیں سرکار ایشی ءَ بہ بندیت و بدنت۔ اے آپ ءِ حوض انت کہ ادا آپ ءَ جم کنت، پدا اے آپ ءَ اے ڈگار ءَ وتیگا یلہ دنت کہ امب و لیمبو و اے دگہ چیزاں آ آپ دئینت۔ شما دیست کت کنے کہ مزنیں کساسے ءَ ادا امباں و مچ ہم است، بلے لہتے مچ انت، آ بر ہم کن انت، سے چار دانگ مچ انت۔ و ادا وہدے موسم وش بی، ہور بی، تو ادا آپ باز بی۔ و اے سندات ہم واجہ عبدالرحیم ءَ وت بستہ و برزا شما دیست کت کن، اے کوہ کشگ ءَ برزا جمبرا شما دیست کت کنے، جہلا امباں، مچاں، اے سندات ایں۔ و سندات ءِ پشتا ہمدا یک حوضے واجہ جوڑ کتا، بزاں تالاب۔ واجہ عبدالرحیم ءَ کہ استیں اے باگ وتی وڑا سنبھالتا و اے انوں یک پکنک پوائنٹے ڈسٹرکٹ کیچ ءِ تہا، دگہ دگہ جاگہ چہ ادا مردم کاہاں پکنک ءِ واسطہ۔ شما دیست کت کنے کہ اے وتی دمگ ءِ، وتی میتگ ءِ مردماں کہ ادا پکنک ءَ اتکگ انت، گرم ءَ سارت کنگ ءِ خاطرا، گرماگ ءَ ادا گیشتر مردم کاینت۔ دور دراج ءَ چہ ہم مردم کاینت، بلے برے برے گیشتر ادا تحصیل تمپ ءِ کر ءُ گور ءِ دمگ ایں، گومازی ایں، ملانٹ ایں، پل آباد ایں، کواڑ ایں، نظر آباد ایں، آسیا آباد ایں، کشکلات ایں، ملک آباد ایں۔ اے کر ءُ گور ءِ مردم ادا پہ پکنک ءَ وہد وہد ءِ سرا کاینت۔ و گوں واجہ عبدالرحیم ءَ نندن دیوان کناں، مجلس کناں، گپ ءُ تران کننت، ادا پرانیک پچنت، نان پچنت، پکنک کننت۔ ورگ گرادنت، کسے ءَ پسے گون، کسے ءَ ککڑ مرگے گون، پرانیگاں شما دیست کت کنے کہ اے پکنک ءَ کہ ما اتکگیں، پرانیگ، ما پتکگاں، مارا ماہیگ گون، پرانیگ ہم گون۔ تو ادا مردم زہگاں کاراں، چونکہ عید بوتا، تباہگ و اے وڑیں چیز ہم مردم کاراں گوں ادا پکنک ءِ واسطہ۔ ما ہم آورتگا گوں وتی پکنک ءَ۔ تو مئے بار باز۔ ہاؤ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ واجہ تو وش جوڑ ئے، طبیعت وش، خیریت ئے، شکر ئے۔ الحمدللہ۔ واجہ تو اصل کجے مردمے ئے؟ ما اصل ہمدے گوں او سرباز ئے گوں۔ سرباز ئے گوں۔ ہاؤ۔ واجہ اے جاگہ ءِ نام تو مارا بگوش، اے پکنک پوائنٹ ءِ، ایشی نام چی جاگہ نام ئے؟ اے جاگہ نام ئے امبی، او چدا چیر کور نام ئے جمی۔ جمی۔ دمبرا آ دپا ہم جمی گوشن، چیرا پدا گوشن دروازہ۔ اے کلبرا چی آئیگا ہیں؟ کلبرا را، ہاؤ، آدت کلبرا را۔ ما ادا واجہ گندگا ہیں کہ ادا تو مزنیں درچکے کشتا۔ ہاؤ نا، انچ محنت بچا من کتا ادا، انچ کار کتا۔ صحیح۔ ٹھیک ٹھیک ہیں، انچ کار نہ کن۔ جی ہو، اے گپ ءِ گواہی ءَ ادا روک و آؤکیں مردم دئینت کہ ادا ہچ وڑیں بلڈوزرے ءَ، ٹریکٹرے ءَ یا دگہ مشینری ءَ کار نہ کتہ و اے باگ جوڑ نہ کتہ، بلکیں اے واجہ عبدالرحیم ءِ جند ءِ جہد و محنت و کوشستاں کہ آئی ءَ یک بلاہیں باگے جوڑ کتہ۔ ادا کہ اے ورنا نان پچگ ءَ ہاں، گوں منی ہواری ءَ بزاں پرانیگ اڈ کنگ ءَ ہاں، ورگ جوڑ کنگ ءَ ہاں۔ اے ہمے شیپ ایں کہ برزا کہ ایشی کشگ ءَ آئی ءَ ادا پائپ لائن ایر گیتکگ انت، چیر گیتکگ انت، تاکہ وتی آ باگ ءَ برتگ انت و سر کتگ انت۔ اے آپ برزا چہ آیگا ایں، آبشار ءَ، ما شمارا ہما آبشار ءَ ہم پیش داریں کہ اودا چہ آپ آہگا ایں، تاکہ شما دیست کت بکن اے جاگہ اودا چہ چیچو فاصلہ ایں۔ آ جاگہ تا اے باگ ءَ یک مزنیں پندے، تو بگوش کہ 4-5 منٹ ءِ راہ انت کہ مردم اگاں تا آ جاگہ سر بیت۔ بلے اے واجہ عبدالرحیم ءَ کہ استیں اے پائپ لائن چہ ہمودا آورتگ انت۔ نوں مرچی باندا ادا یک پکنک پوائنٹے جوڑ بوتہ، شما دیست کت کنے کہ ادا مردم ورگ گراداں، ورگ پچاں، پکنک کناں، انجوائے کناں، کر و دمگے مردم کاں۔ او چو کہ مرچیگیں موسم شما دیست کت کنے، اے وڑیں موسم ءَ ادا گیشتر مردم کاینت کہ کوہانی سرا جمبر درنگ انت و اے چاگرد ءَ شما بچارت کہ چنچو زیبا انت۔ درچکانی سرا، کوہانی سرا کسانیں کسانیں درچک ہم استاں و پدا اے ساہگے امبانی و اے کشا شما راستی کشا دیست کت کنے کونرے و ایشی کشا یک انجیرے است کہ انچو کہ ما پیسرا گوشتگ ات، یک باز کوہنیں انجیرے و اے یک دو مچاں رستگ۔ اے کوہانی تلاراں کہ شما دیست کت کنے پورا خدائے قدرت ءَ اے دستانی گوما تراشتگ و جوڑ کتگ انت۔ و قدرتی ادے کوہانی کہ ہما زیبائی ایں، ہما کہ تراش ایں، آ چہ ایدگہ کوہاں بالکل جدا گندگا کیت ایں۔ و نوں دومی جمیگ ءِ مانا و بزانت المی شما جیڑگا بہ کہ جمیگ ءِ مانا و بزانت چی ایں؟ چونکہ ادا جم نیست ایں کہ مردم گوشی کہ جم یک درچکے و فروٹے یا ورا۔ بلے ما باز رندا خیال کناں کہ چونکہ ادا پورا انچوش لگی کہ ایدگہ کوہ اتکگ انت و ادا جم بوتگ انت، مچ بوتگ انت، یا گٹے پورا ادا جوڑ بوتگ۔ تو بوت کن کہ مردماں ہمے واسطہ ایشی ءِ نام جمیگ کتگ کہ گوشے اے کوہانی سر کاینت و ہمے جاگہ ہور بنت و یک گٹے جوڑ بی، بوت کن کہ آئی ءِ نام انت۔ و من 100 درصد اے گوشگا نہ آں کہ آئی ءِ مانا و بزانت جمیگ ءِ اش انت۔ بلے بوت کن۔ شما دیست کت کنے کہ واجہ عبدالرحیم وتی ڈگار ءِ سرا، اے پکنک پوائنٹ ءِ سرا کار کنگا، ایشی ءَ ادا اے ڈنگر ایر کتگ انت تاکہ رستر و دلوت مہ گوزاں و وتی ڈگاراں مینگا انت کہ ہمے جمیگ ءِ پکنک پوائنٹ ءَ وتی درچکاں آپ دئیگا انت۔ اے من چو گوشت کہ یک دو مچ انت کہ رستگاں ہمے امبانی شم ءَ، چونکہ مچانی زاناں زیادہ ہیالداری کنگ نہ بوتہ تو مچ آ وڑا بود و باشش نہ کتہ۔ واجہ عبدالرحیم گوں وتی برد ءَ ہمے درچکانی بنا گردان انت و اشاں آپ دیان انت۔ تو آئی ءِ سجہیں روچ ءَ اے کماش ءِ کار ہمے درچکاں گوں، آئی ءِ روچ گوں ہمے درچکاں گوزی، آئی درچکانی سنبھالگ ءَ، آہانی تاکانی چنگ ءَ، آہانی کنٹگانی چہ کنگ ءَ، بلے مستریں یک پریشانی کہ واجہ عبدالرحیم ءِ کہ آ ہمیش انت کہ ادا چوشیں پلے یا چوشیں چیزے نیست انت کہ ادا رستر دور کت مکن۔ آئی ءَ وتی وڑا یک کسانیں سنداتے بستہ و آئی ءِ سرا ہمے درچکانی کنٹگ برتگ انت و پدا ہمیشانی سرا داتگ انت۔ تو شما دیست کت کنے وہدے ما کہ ادا گوزگا اتیں تو مارا ہم ہمے گوشگا انت واجہ کہ اے ڈنگر ءَ چست کن و ایشی ءِ سرا راہ بدے، کمو مدد لوٹگا ات۔ بلے چونئی ءَ ایش کہ باز واجہ عبدالرحیم یک خودداریں انسانے۔ آ وتی سجہیں اد ءِ کاراں وت کنگا انت۔ آ چہ کس ءَ کمک نہ لوٹگا انت۔ یک روچے بانک زبیدہ جلال ہم اے جاگہ اتکگ ات، آئی ءَ وزٹ کتگ ات، اے جاگہ چارتگ ات، گوں وتی ٹیم ءِ گوما و ہمدا پکنک ہم کتگ ات۔ واجہ عبدالرحیم ءَ گوں گند و نند کتگ ات۔ واجہ عبدالرحیم ءَ لہتے چیزانی لوٹ کتگ ات کہ آرا دئیگ بہ باں۔ و ما کہ ادا اتکگ اتیں، آئی ءَ گوما ہم ہمے گوشت کہ چونکہ آئی ءِ لوگ پرشتگ انت، آئی ءِ لوگ بندگ و دئیگ بہ باں، آئی ءَ یک موترے بزاں موٹر سائیکلے زورگ دئیگ بہ بیت تاکہ آ بازار ءَ شت و اتک بہ کنت۔ چونی یک موٹر سائیکلے و آئی ءَ است انت، بلے آ پرشتگ و کوہنیں و سیری 70، 70 ایکو ءَ شت کت و اتک کت نہ کنت۔ و یک مستریں آئی ءِ مطالبہ، آئی ءِ لوٹ ایش ات کہ چوکہ اے سندات آئی ءَ وت گوں دستاں بستہ و ادا ڈنگر جتہ، کجام ہم وہدے ءَ ایشی ءَ آپ برت کناں۔ وہدے آپ کہ سر بہ، ایشی ءَ آپ باز بہ بیت تو آئی ءِ درچکاں ہم نقصان دات کت کن، بزاں ادا کہ کشتگیں ہمباں ہم نقصان دات کت کن۔ من سرپد باں کہ اے کار ءِ واستہ واجہ عبدالرحیم ءَ فائدہ رسیت و رسی، مزنیں فائدہ ای و نہ، آئی ءِ معاشی جیڑہ و جنجال بلکیں آ وڑا گیش و گیوار مہ بنت، بلے اد ءِ پژمردگیں چاگرد ءِ تہا اد ءِ مہلوک ءِ واستہ کہ چشیں تفریحی سیل و گرد ءِ چشیں جاگہے نیستیں، چشیں ساہگے نیستیں کہ فیملیانی گوما مردم اتک کت بہ کناں۔ اے انچیں جاگہے، سیفیں جاگہے کہ ادا مردم وتی فیملیانی گوما کائیں۔ مرچی کہ ما ادا اتکگیں، ما دیست کہ مئے رندا دگہ بازیں فیملی ہم اتکگ اتنت، چوکہ مارا ہم وتی زہگ گون اتنت، بلے دگہ بازیں گاڑی ادا اتکگ ات پکنک ءِ واستہ و وتی زہگ و چک اش گون اتنت۔ حالانکہ ایشی کشا دگہ یک دو پکنک پوائنٹ استیں، چوکہ شیطان کشار ایں، گوپروش ایں و کواڑ ءِ نیمگا ماپری ءِ کلگ ایں۔ و کمو بزتر ءَ قبلہ ءِ نیمگ ءَ کلگوک ہم استیں کہ آ ملانٹ ءِ تچکا ایں، بلے اے وڑا کہ جمیگ زیبدار ایں، اے وڑا کہ استیں، اے دگہ پکنک پوائنٹ زیبدار نہ انت۔ جی، ما انچو گوشگا اتاں کہ تمپ ءِ کش گوراں دگہ ہم پکنک پوائنٹ ہستاں، چو کہ گنج در ایں، گند در ایں گوشنتی ہم، و کلمانی و کواڑ ءِ نیمگا ماپری ءِ کلگ و دگہ پکنک پوائنٹ ہستاں۔ بلے اے پکنک پوائنٹ ءِ بستار اے وڑا جتاہیں کہ ادا درچک استاں و پدا اے کماش ءَ ہم کمال کتگ کہ وتی 80 سالیں عمر ءَ اے جاگہ آباد کتگ و انگت ءَ ایوکا نشتہ و اے جاگہ ءَ یلہ دئیگ نہ لوٹی۔ واجہ عبدالرحیم چونی وت یک شکاری یے، بلے لہتے وہدیں کہ آئی ءَ شکار یلہ داتہ۔ آ گوشی من اے واسطہ شکار نہ کناں کہ منی اے درچکاں دگہ پس و گوک و دلوت وراں۔ من اے درچکاں یلہ دات نہ کناں کہ من اشانی سرا 20، 30 سالیں محنت کتہ۔ و ہا نہ روتیں۔ آ گوشی کہ منی کماش ہم ہمدا پشت نیمگا کوہی ءَ نندوک بوتہ، واجہ عبدی، آئی ءَ ہم شکار کتہ۔ و وتی وہد و زمانگاں بزاں 10 سال، 15 سال ءَ پیسر اے کوہانی سرا واجہ عبدالرحیم ءَ سید و ہاسک ءِ شکار کتہ و بازار ءَ آورتہ۔ شما دیست کت کنے کہ ادے موسم اے وہدی کہ ما پکنک ءَ اتکگیں باز جوانیں، زیبداریں اور ادے درچکاں گیشتر ادے ساچ و موسم گیشتر زیبدار کتہ۔ شما دیست کت کنے ادے کوہانی سرا جمبر انچو درنگاں۔ و اے ادا کہ ما اوشتاتگاں، اے ہمے آبشار ایں، و ایشی پشتا کلبر ایں۔ و ادا منی راستی نیمگا یک راہے بوتہ، بارگیں راہے، مردم پادانی ءَ شتگاں، ہرانی سرا شتگاں، بلے باز بارگ بوتہ، باز رندا ادا مردم کپتگاں ہم، ہر ہم کپتگاں۔ گڑا چد و پد مردم سر کپتگاں، کلبرا شتگاں۔ پہ شکار ءِ ہاترا، سیسو ءِ شکارا، و دگہ مرگانی شکار و پیش ءِ برگ ءَ ہم۔ اے ہمے آبشار ایں کہ برزا ایر رچگا ایں و پیداک۔ نوں ما شمارا پیش داراں کہ اے جہلگ کہ اے آبشار ایر رچان ایں، پدا شما دیست کت کنے کہ ریکانی تلا اے آپ پدا چون نرم نرما جنزان و پیداک ایں۔ اے ہما آپ ایں برزا کہ آبشار ءَ ایر رچگا ایں، بلے باز وہدا اگاں آبشار ءَ آپ ایر مرچیت ہم ادا آپ است ایں۔ ادے چمگ زاناں جہلاں، ہر وہدا ادا آپ است ایں۔ و ہمے آپاں کہ شما گندگا آگاں ایں جہلا، ہم ما شمارا پدا پیش داراں کہ ادا واجہ عبدالرحیم ءَ یک کسانیں کنڈے جتا ہمے کاشانی بنا و پدا وتی پیپ آورتا ہمے کنڈ ءِ توکا کتا و ادا چہ پدا اے آپ دیما روانیں تاکہ روت ہما امبانی کرا۔ شما دیست کت کنے کہ اے کلوت سرا چون اے آپ زیبائی ءِ گوما ایر رچانیں۔ ہو، دل گوشیت کہ ادا بنند، ادے موسم ءَ سیل بکن، ادے ڈل و ڈوک و سنگاں بچار، اے وشیں آپا بچار۔ منی ہیالا شما اگاں ہر ہند و جاگہ نشتگے، شمے ہم دل پلائیت کہ شما اے جاگہا بگندے و سیل بکنے۔ لہتے روچیں ہور بوتا و انگتا جمبری ہم ہستیں۔ بیا من شمارا ہمے جاگہ پیش داراں کہ ادا ہمے پیپ کہ واجہ عبدالرحیم ما ادا ہمے درچکانی گنا کہ آورتگ و دیم پہ وتی ہما جاگہ برگا انت کہ اودا آپ بارت و سر کن۔ بچار ایشی کشگا ہمے پائپ لائن روگا ایں۔ اودا کہ ہما جاگہ من شمارا پیش داشت کہ آپ ایرچگا ات، اودا ہما کنڈ جنگ بوتگ ات و آپ چدا چی پائپ روگا۔ ادا کہ زہگ جان شودگاں، اے ہمے آبشار ایں کہ آ دیما کلبر ایں، کلبر ءِ آ نیمگا چی اے کوہ انت و پدا دراجیں یک مزنیں شیپے کلبر ءِ کہ کیت و ہمیدا ایر رچی۔ نوں ادا بزانت کہ اے آپ چہ شیپا آیگا ایں یا ہمے کوہانی شملگا درگا ایں، بلے من کہ اے آپ وارت و گوں اے آپا جان ششت و گوشے اے آپ ءِ تہا برف مان کنگ بوتگ۔ منا انچو تاہیر رسگا ایں گوں اے آپا و زہگ ہم نہ لوٹاں کہ ما ادا چہ در بیاہیں و برویں۔ و شما ہم سیل بکنے کہ اے ندارگاں، اے ندارگ، شما دنیا ءِ کجام کنڈے ءَ نشتگ ات، ظاہر ایں ہر یک ملکے، ہر یک جاگہے ءِ وتی وتی زیباہیں ندارگاں۔ ہراں داشتگ انت کہ باز وھدا ادا دارے چیزے لڈیت و کاریت کہ ہمے وتی درچکانی پہ نیام کنگ ءِ واسطہ کہ آہانی سنداتا پر بدنت۔ اے ہمے لوگانی ندارگ انت کہ شما اشاں سیل کنگا ئے، چارگا ئے۔ اور واجہ عبدالرحیم گوں وتی سودائی ءَ دلگوش ایں، گوں وتی ہمباں، و اے واجہ ءِ لوگ ایں۔ اے کل متاہ انت واجہ عبدالرحیم ءِ، اے یک تاپگے ایر انت کہ ایشی سرا واجہ نان پچی، آئی ءِ راشن ءَ، آرتاں ایراں، اے کوہنیں بوتلاں، و اے پیپ ءَ کوہنیں کہ آئی ءَ باز وھد ءَ کار بی کہ اگاں پیپے پروشیت اور ہار ارگے بی۔ اے واجہ عبدالرحیم ءِ کل متاہ، اے کل لوگ ایں آئی ءِ۔ چنچو سادگیں انسانے و ادا وتی زند ءَ چون مطلب گوازینگا ایں، چون وشی ءَ گوازینگا ایں۔ آ مطمئن ایں وتی زند ءَ گوں، دل صدق ایں کہ من اے ادے من کجام کجام ندارگ ءَ شمارا پیش بداراں، ادے زیبائی ءَ شما دیست کت کنے، چاریں نیمگا شما وت مارت کت کنے کہ چنچو زیبدار ایں اے جاگہ۔ و پہ سیل و گردگ ءِ واسطہ یک پرتاہیریں جاگہے۔ من ادے سیل کت، من ادا اتکاں، پکنک کت، وتی زہگانی گوما۔ شمئے ہم سرکپی، شما ہم اے جاگہ چارت و دیست کت کنے جوانیں وڑیا۔ شما سیل بکنت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔